پسنی سمندری کٹاؤ میں ماہی گیروں کی 100 سے زائد کشتیاں سمندر برد ہو گئیں۔ تفصیلات کے مطابق، پسنی میں 7 گھنٹے سے مسلسل برسنے والی بارش نے ماہی گیروں کو کروڑوں روپے کا نقصان پہنچایا۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بھی ماہی گیروں کی مدد میں ان کے پاس پہنچے اور ان کشتیوں کو نکالنے میں ماہی گیروں کا ساتھ دیا۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا ہے کہ چے ما عوام ءِ نمائندہ آں، عوام ءِ منی ذمہ داری ایں کہ ما قوم ءِ خدمت بکناں، قوم ءِ نمائندگی بکناں، قوم ءِ دکھ و درد ءُ تکلیف ءَ کم بکناں۔ ما بطور صوبہ اسمبلی ممبر انشاءاللہ ما وتی مقدمہ ءَ، عوام ءِ ماہیگیر ءِ مقدمہ ءَ لڑاں انشاءاللہ ایوان ءِ تہا بھی، ایوان ءَ ڈن بھی انشاءاللہ۔ و انگا مارا کابینہ بھی نہ بنتا، مرچی بدقسمتی ءَ بلکیں کابینہ استے بنگا ایں، حلف چست کنگا ایں۔ و اے ہمیں دوران ءَ 2 ماہ ءَ پنچ اور مرحلہ اتکا۔ و مرچی پسنی ءِ ماہیگیراں شدید نقصان رستا، صد ءِ قریب۔ انشاءاللہ ما حکومت ءِ سرا پریشر دیں، حکومت ءَ را مجبور کنیں کہ ماہیگیرانی نقصان ہمیں قدر بیتگ، بوٹس ءِ شکل ءَ، یعنی انجن ءِ شکل ءَ، یعنی ماہور ءِ شکل ءَ، کہ ماہیگیراں ڈسٹرکٹ ءِ خصوصاً پسنی ءِ ماہیگیراں کہ نقصان رستا و عوام ءَ کہ نقصان رستا کہ لوگ کپتگاں، جاگہ کپتگاں، یا بندات مئے ڈگارانی زرعی بندات مئے ڈسٹرکٹ گوادر ءِ کہ بندات پرشتگاں۔ ما کوشش کنیں، منا ہما ڈسٹرکٹ چیئرمین صاحب بھی موجود ایں، ما سجہ یک جاگہ بئیں، ما ضلع گوادر ءِ عوام کہ تکلیف ءِ توکا یعنی حق ءِ گرگ ءِ واسطہ مئے دست ءَ ہرچی بھی انشاءاللہ ما کوشش کنیں۔ میں عوام کا نمائندہ ہوں اور اپنی عوام کے ساتھ ہوں۔ انہوں نے مزید کہا کہ میں اسمبلی میں ماہی گیروں کا نمائندہ ہوں اور میں ایک ماہی گیر کا بیٹا ہوں اور اسمبلی کے اندر اپنی عوام کے لیے آواز اٹھاؤں گا۔ وش نیوز، پسنی، بلوچستان۔